شالا خیر ہووے۔ کوئی کم نمی اصلوں کر سڳدی، اوئے ہتھ اٹھا ݙین تاں شالا خیر ہووے۔ اڄ میݙا جی ٻہوں ماندا ہے، پئے کمبدے ہاں شالا خیر ہووے۔ واہ۔ دل چور کݙہیں نی کم ٻولیا، اوئے اڄ ہے کاں کاں شالا خیر ہووے۔ کوئی لکڑی دے کر چورے، اوئے سڄݨاں کوں لٹ کھٹ کے، او نہیں ہوندے گھر پورے۔ بازار وکاندے چھولے، جتھ لٹدے سانول ڈھولے۔ بازار وکاندے چھولے، جتھ لٹدے سانول ڈھولے، جتھ لٹدے سانول ڈھولے۔ نہ ونڄ وو یار ساکوں چھوڑیے۔ تیݙا وی چھوڑا ڈھولا، تیݙا وی چھوڑا ڈھولا، جندڑی نساندی اے۔ نہ ونڄ وو یار ساکوں چھوڑیے، نہ ونڄ وو یار ساکوں چھوڑیے۔ واہ، واہ، بہت شکریہ سائیں مقبول کھرل صاحب۔ اور مزہ آندا پیا ہے۔ چاہندے تے اے ہیں کہ سلسلہ تقریر دا وی نال نال ہووے، لیکن فنکار اتنے دور دوروں سارے آئے ہوئے ہیں، اس واسطے گزارش اے کرینداں کہ جلدی جلدی سارے فنکار، مختصر، ہک ہور کوٹ ادو توں تشریف گھن کے آئے ہیں، اشرف پٹھانے خان صاحب، پٹھانے خان صاحب دے شاگرد۔ درخواست ہے پٹھانے خان صاحب، چھوٹا اور مختصر کریسو تاکہ گفتگو دا سلسلہ وی اڳوں ودھے۔ سب توں پہلے آصف بھائی، اللہ تہاکوں صحت ایمان بخشے، رفیق خیر ہووے۔ اے او ناں ہے کہ جیویں آہدن، سارے آہدے کھڑے ہن کہ فنکاریں دا ٻہوں وسیع ہے۔ اللہ انہاں دی عمر دراز کرے۔ مختار ریڈیو تے ساݙی بنیاد پکی کرݨ والے ہے۔ انہاں کول پہلے طارق شاہ صاحب ہک پلیٹ فارم نئی آواز پروگرام، اوندے وچ انہاں نے پہلا موقع ݙتا۔ احسن نقوی صاحب بزرگ ہن ساݙے۔ فخر بلوچ دے دور دے، فخر بلوچ دے دور دے، پونم دے دور دے، اللہ انہاں دی عمر دراز کرے۔ سب توں پہلے جی۔ میں جناب سردار فخر صاحب، اللہ انہاں دی عمر دراز کرے۔ جی وہ۔ بڑا خوش ہے۔ لوگ اساں انہاں نے جیسے میرا ناں سامݨے رکھے، بہت عزت کیتی ہے میری۔ میں جناب دی خدمت ہک اور کلام پیش کرݨ لڳا۔ جیڑھا ڈھول دی بات تھی ونڄے، اوندا کیا حال ہووے؟ جناب دی خدمت، موہاݨہ، میری موہاݨے نال ڈھیر۔ آہا، آہا، واہ، واہ۔ یا امت غریب جنازہ، جنازہ کون نمازا، نہ پڑھ واہ جی واہ، اشرف پٹھاݨے خان صاحب، ماشاءاللہ، اے ساݙے دھرتی دا ماݨ ہن، اے فنکار، اے شاعر، ادیب، دانشور، اے محبتیں آلے سیاستدان، جیڑھے محبتاں کریندے ہن، جیڑھے پارلیمنٹ وچ لڑدے ہن او نہیں۔ گزارش کریساں سائیں مظہر جاوید صاحب ہوراں کنوں۔ مظہر جاوید صاحب، آصف خان کھتران صاحب محبت آلا تعلق ہک طویل عرصے توں رکھیندے ہن، اور جیویں میں پہلے عرض کیتے کہ اے انہاں دے کرونا فیلو وی ہن۔ تے کرونا فیلو، سر، کرونا فیلو، ٹھیک ہے، کرونا فیلو وی ہن۔ تے میں گزارش کریساں کہ اپݨے خیالات دا اظہار فرماون۔ سائیں مظہر جاوید صاحب۔ پھیرا ساریاں کولوں مار کے ڳئے، کہیں دا پتہ لڳ ڳیا تے کہیں دا نہیں لڳا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے تاں میں ظہور دھریجہ صاحب، تہاکوں، ثوبیہ بی بی the شکریہ ادا کریساں کہ اللہ کرے، میں ہک جملہ آہدا ہونداں کہ اللہ کرے جھوک ایویں آباد رہوے تے ساکوں صحت تھیندی رہی تاں ایویں فنکشن ہی تھیندے رہسن۔ میں آصف کھدران کوں مبارکباد ݙینا تے لکھ شکر ادا کریندے ہیں۔ ویسے میں انہاں the class fellow کوئی نہیں، انہاں کوں سینئر ہاں۔ اور کرونا فیلو آکھیا سر۔ مطلب کرونا فیلو وی کائنی، مطلب میں سینئر ہاں، میں تاں منیندا کھڑاں میں سینئر ہاں۔ مطلب میں پہلے ہسپتال وچ ڳیا تے اے ول بعد وچ مطلب میرے پچھوں میرے نقش قدم تے چلدے ہوئے آ ڳئے۔ لیکن سچی ڳالھ ہے، ہوں لائن وچ ہی ہاں، مطلب میں ہکو لائن وچ ہاں، ہکو سارا سلسلہ ہی۔ لیکن میں سمجھدا کہ ہݨے ظہور دھریجہ صاحب آہدے پئے ہن بھئی کہیں نہ کہیں کوں اے بیماری، اے وبا چھو کے چلی تاں ویندی ہے۔ تے میں آہدا نا، جنہیں اپݨا ٹیسٹ کروائے، او پھس ڳئے، جنہیں ٹیسٹ نہیں کروایا، او چنڳے ودن۔ تے سجاد کھوکھر صاحب بڑا خوبصورت پروگرام نبھیندے پئے ہن۔ تے اے میوزک دی اتنی شاندار محفل ہے، میں ہݨے طارق شاہ کوں آہدا پیا ہم کہ سئیں قیصر نقوی صاحب کوں کہ بھئی ہݨ آرٹسٹاں کوں آکھو مختصر کرن، جیڑھا مجمع لٹی ٻیٹھن۔ میرا خیال ہے محفل جیڑھی ہے اڄ آرٹسٹاں دے ناں ہے۔ تے میں اللہ نواز بینس صاحب، اپݨے سارے جتنے ساتھی اتھاں ٻیٹھن، عابدہ بخاری صاحبہ ٻیٹھن، روبینہ صاحبہ ہن، لشاری صاحب ٻیٹھن، مطلوب شاہ صاحب ہن، چنن صاحب ہن، بہت سارے لوگ ٻیٹھن۔ میں ساریاں کوں ایں ڳالھ تے آکھساں کہ آصف کھتران کوں ہک ہدایت ضرور کرو کہ اے وی ماسک لا گھندے، اے ماسک کوں جان چھڑائی ودے۔ اللہ تعالیٰ نے شفا ݙتی ہے۔ یقین ڄاݨو کہ اے بڑا مشکل مرحلہ ہوندے۔ اے کرونا ہک ایسی وبا ہے، میکوں تے آصف کھتران کوں جیڑھے ٹیسٹ کرویندے ہن نا، لشاری صاحب تہاݙے واسطے خاص طور تے، جیڑھے ٹیسٹ کرویندے ہن نا، تے ݙوہیں نیگیٹو ہاسے۔ لیکن میکوں ڈاکٹراں نے، ڈاکٹراں دا باقاعدہ بورڈ ٻیٹھا، میں اصل وچ 3 مہینے آکسیجن تے رہیا، 1 مہینہ ہسپتال وچ، 2 مہینے گھر وچ۔ 700 روپے دا سلنڈر شروع کیتا ہئی تے 2700 روپے دا سلنڈر ہݨ ملدا پیا۔ تے میکوں ڈاکٹر آکھیا، تہاݙے واسطے خاص طور تے لشاری صاحب، میکوں ڈاکٹر آکھیا توں سگریٹ پیندیں؟ میں آکھیا سئیں میں سگریٹ نہیں پیندا، اللہ دا نام منو۔ میرے ٻالاں آکھیا، جیڑھے آپ ڈاکٹر ہن، او آہدن ابو تہاݙی چوری پکڑی ڳئی ہے، تساں تاں سگریٹ پیندے ہو۔ او نا ݙو ݙو چیزاں ہن، میں ہی مطلب تہاکوں توجہ ݙیویندا پیا۔ تے او ڈاکٹر نے آخر ایہو فیصلہ کیتا کہ اچھا سی ٹی سکین ݙیکھ کے کہ تساں اگر سگریٹ نہیں پیندے تے بس سگریٹ دے ماحول وچ ٻہندے ہوسو۔ تے میکوں پھیپھڑیاں دا مسئلہ تھیا تے میں ایں نوبت تے پہنچیا کہ 3 مہینے آکسیجن لواوݨی پئی۔ تے اللہ تعالیٰ نے میکوں وی، آصف کھتران کوں وی، ملک عبدالرحمن صاحب کوں وی، تے بہت سارے لوگاں کوں، مطلب میں تاں کیا ݙساں کہ میرے نال والے بیڈ تے خواجہ مجیب الرحمن تاجر ہن، انہاں کوں وینٹیلیٹر تے پاتا نے، او اللہ کوں پیارے تھی ڳئے۔ سید ناظم شاہ صاحب میرے سامݨے اللہ کوں پیارے تھئے۔ خواجہ عبداللہ صاحب ٻہوں وݙے لوگ ہن، پیسے دی کمی وی کوئی نہ ہئی، لیکن ایندے باوجود او وی اللہ کوں پیارے تھی ڳئے۔ تے اساں تہاکوں ول ملݨا ہئی، جھوک جاوݨا ہئی۔ تے اے جھوکاں ایویں آباد راہون۔ تے اساں قیصر نقوی صاحب آہدے پئے ہن بھئی میکوں اللہ نہ کرے، اللہ نہ کرے سئیں تہاکوں کرونا تھیوے، مطلب ایندا ناں ہی نہیں گھنݨا چاہیدا۔ تے اللہ اے جھوکاں کوں آباد رکھے۔ آصف کھتران، اللہ میاں نے تہاکوں نویں زندگی ݙتی ہے۔ تے میکوں تاں ایہو یقین ہے کہ تساں سگریٹ چھوڑ ݙتا ہوسی۔ تے توبہ توبہ کرݨی چاہیدی ہے۔ لشاری صاحب مہربانی کرو، تساں وی کوئی منت چاہو۔ میں ایں موقع تے ہک ڳالھ بڑی واضح طور تے آکھݨا چاہنا، اساں اخبار نویس بڑے بے حس ہیں، اساں ڈاکٹر دے خلاف بڑا لکھدے ہیں، آہدے ہیں جی ڈاکٹر توجہ نہیں کریندے، لیکن آصف وی گواہ ہے، میں وی قسم کھا کے آہدا پیاں کہ کم از کم ملتان دے اندر ڈاکٹر آفتاب حیدر رضا، ڈاکٹر عتیق المنان، ڈاکٹر علی عمار، اے او ڈاکٹر ہن جیڑھے کرونا نال لڑدے ہی کھڑے ہن، اور جیڑھے اتھاں سٹاف ہے، پیرامیڈیکل سٹاف ہے، نرساں ہن، چھوٹے ڈاکٹر ہن، او کرونا نال لڑدے کھڑے ہن۔ اور ڈاکٹر آفتاب رضا کوں تے میں ایں واسطے سلام پیش کرینا کہ ایں عید آلی ݙینہوار میں اوکوں فون کیتا 10 وڄے، تاں پتہ لڳا او وارڈ اچ کھڑے تھئے۔ تے میں خراج تحسین پیش کرینا انہاں سارے ڈاکٹرز کوں۔ دعا ہے کہ اے ایویں خدمت کریندے رہون، اور اساں پہلے تاں اللہ کرے نوبت ہی نہ آوے، اللہ تعالیٰ ایں وبا کوں جان چھڑاوے، لیکن اگر نہیں چھڑدی تاں کم از کم ساکوں ایندے نال لڑݨا چاہیدا ہے، احتیاط کرݨی چاہیدی ہے۔ تے میں ظہور دھریجہ صاحب تہاݙا وی ہݨ جھوک جمع جھوک، ہک جھوک اچ ٻیٹھے ہیں، ٻئے جھوک دا لوگو میرے ہتھ اچ ہے۔ میں رضوان، تہاکوں وی سلام پیش کرینداں۔ تساں سرائیکی وسیب دے فنکاراں دی، دانشوراں دی اور ایں خطے دی جیڑھی خدمت کریندے پئے ہو، اللہ تعالیٰ تہاکوں آباد رکھے۔ آرٹسٹاں دی محفل ہے تے حالی آرٹسٹ ٻہوں سارے ٻیٹھن تھے۔ سجاد کھوکھر صاحب، تہاݙا بہت شکریہ۔ میں ہک دفعہ ول تہاݙے سارے طرفوں، اپݨی طرفوں، ملتان دے میڈیا دی طرفوں مبارکباد ݙینداں آصف کھتران کوں کہ اللہ تعالیٰ نے تہاکوں نویں زندگی ݙتی ہے۔ انشاءاللہ تساں ایویں صحت یاب رہسو اور اساں وی رہسوں تے ایویں لوگاں دی خدمت کریندے رہسوں۔ بہت شکریہ۔ بہت بہت شکریہ سائیں مظہر جاوید صاحب۔ سائیں ظہور دھریجہ صاحب دے صاحبزادے ایاز دھریجہ صاحب وی کرونا دے شکار تھئن، اللہ تعالیٰ نے انہاں کوں وی صحت یابی عطا کیتی ہے۔ انہاں واسطے وی ڈھیراں دعاواں کہ اللہ تعالیٰ انہاں ساریاں کوں، پوری فیملی کوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ خان صاحب، تہاݙے واسطے مظہر جاوید صاحب جے کرونا چوں ٻاہر آئن تے انہاں نے طے کیتا ہے کہ اے سنت رسول رکھیسن اور انہاں نے داڑھی مبارک رکھ گھدی ہے۔ کوئی وعدہ تساں وی کیتا ہے کرونا دے نال، سگریٹ چھوڑیسو یا کوئی ٻیا، جیلے آسو تاں ول ضرور ݙسیسو۔ میں گزارش کریساں سیدہ عابدہ بخاری صاحبہ کوں کہ تشریف گھن آون اور اظہار خیال فرماون۔ محترمہ عابدہ بخاری صاحبہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تمام تعریفاں اللہ واسطے، لکھاں تے کروڑاں درود محمد آل محمد واسطے۔ میں سب توں پہلے تاں مشکور ہاں سائیں ظہور دھریجہ صاحب دی، جنہاں نے جھوک دے وچ اتنی خوبصورت جھوک سجائی ہے۔ مبارکباد دے مستحق ہن۔ اڄ دی ایں تقریب دے روح رواں، اڄ دی تقریب دے دلہا جناب آصف کھتران صاحب، ساݙی فلم، ٹی وی انڈسٹری دے لیجنڈ جناب قیصر نقوی صاحب۔ تے میں جیڑھلے اندر داخل تھئی ہاں تے میکوں آواز ایویں لڳی ہے کہ اندر عطاء اللہ پرفارم کریندے پئے۔ تے جیڑھلے آ کے ݙٹھے تاں مجاز راہی صاحب پرفارم کریندے پئے۔ ساݙی بڑی خوبصورت آواز ساݙے وسیب دی، ثوبیہ ملک۔ جھمراں پیندے ودے ہن، شریف خان لشاری صاحب ہال اچ وی جھمراں پیندے۔ مختصر مہمان۔ جیڑھے جیڑھے اتھاں تشریف گھن آئن اور انہاں لوگاں نے جو کیتا۔ بہرحال، اساں دعا گو ہیں، اللہ تعالیٰ عطا فرمائے، اللہ کرے اے ستارہ ایویں چمکدا دمکدا رہوے۔ اور میں انہاں خوش نصیب انساناں چوں ہاں جو اڄ میں پھلاں کوں پھل پیش کر ݙتا۔ تر ہے ݙیکھ والے وفاقی حکومت اور صوبائی حکومتاں دے پاکستان کوں ایسی سیاست توں محفوظ رکھے اور ایسے سیاستدان ساݙے اڳوں آون جیڑھے اپݨے خطے دی ڳالھ کریندن، اپݨی دھرتی دی ڳالھ کریندن، اپݨے مٹی دی ڳالھ کریندن۔ گزارش کریساں سائیں اللہ نواز وینس صاحب کوں کہ تشریف گھن کے آون اور ڳالھ مہاڑ کرن۔ سائیں اللہ نواز وینس صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایاک نعبد و ایاک نستعین۔ میں سب توں پہلے شکر گزار ہاں ظہور احمد دھریجہ صاحب دا، بات کیتے، اور ہمیشہ کوئی وݙا فنکار ہے، چھوٹا فنکار ہے، چھوٹا کردار ہے، وݙا کردار ہے، ظہور دھریجہ صاحب اوندے اور اے سادگی اوندے نال۔ میں آصف خان صاحب کوئی زیادہ لائک شائک تاں کوئی نہیں، ہک دفعہ پہلے ہی میں، بہرحال انہاں دی شخصیت، انہاں دا عہدہ، انہاں دا کردار، انہاں دے دوست، انہاں دا دھرتی نال پیار جیڑھا اڄ میں ݙٹھے، میرے خیال ٻہوں گھٹ دوستاں کوں اے صحبت نصیب تھیندی ہے۔ اڳاں میں ٹرساں قیصر عباس نقوی صاحب، ایویں کوئی اتنا تاں نہیں، میرا انہاں نال کوئی بہت پراݨا تعلق ہے، لیکن سیاستدان ادب، ادب۔ جی۔ میں سیاستدان وی کوئی نہیں، کارکن ہاں۔ قیصر عباس نقوی صاحب کوں ایں ڳالھوں ڄاݨنا کہ میرا شجاع آباد نال تعلق ہے، وینس خاندان نال تعلق ہے۔ شاید اگر میں غلطی تے نہیں تاں ماسٹر غلام عباس صاحب میرے استاد، چھیویں، ستویں، اٹھویں دا، یعنی 66 سٹارٹ، 68 وچ، اور میرے ݙاݙا سئیں ملک غلام نبی صاحب نال تعلق تے بڑا میکوں اڄ انہاں کوں ݙیکھ کے دل سکون تھئے۔ واہ۔ اعجاز راہی صاحب، انہاں کوں سݨے، سارے لشاری صاحب ٻیٹھے ہن، میرے ضلعی صدر رہنما چاوݨ، میرے ضلعی چنڑ صاحب، سارے دوست، مطلوب صاحب، بی بی عابدہ صاحبہ اور مظہر جاوید صاحب خاص طور تے سارے سینئر وی ہن، بڑے اچھے وی ہن۔ اور باقی روبینہ بخاری صاحبہ، ول اپݨا دھریجی صاحب۔ صوفیہ دھریجی صاحبہ۔ تھوڑیاں ملاقاتاں ہن، لیکن بڑیاں پیار والیاں ملاقاتاں ہن۔ اور انجم پتافی صاحب دے بارے جیڑھا کجھ سݨے، اکثر نور پوری صاحب، سارے دوست جیڑھے پچھے ٻیٹھے ہن، بلوچ صاحب ٻیٹھے ہن۔ ایں عمر اچ میں ٻہوں کجھ پیپلز پارٹی، نون لیگ، ق لیگ تک بھگتا کے ساری سرائیکی تحریک اچ آیاں۔ اور ایں عمر اچ آ کے اے پروگرام بھگتاوݨ شروع کیتے، ورنہ پرے تھی ڳئے ہاسے کہ اے پروگرام جوانی دے ہن۔ اڄ ایں دھرتی دا کردار، آصف خان دا کردار، باقی سارے دوستاں دا کردار ٻہوں ضروری ہے، ٻہوں ضروری ہے۔ جتھے کوئی راہندے، جتھے کوئی کھڑے، جیڑھی سٹیج تے کوئی کھڑے۔ اکثر کوئی ڳالھ بھلاں تاں انہاں کنوں پچھداں، کیونکہ میری سمجھ دے مطابق جتنی انہاں دی عمر ہے، ایندے کوں ڈبل انہاں دا سرائیکی کام ہے۔ میرا اے ایمان دا حصہ ہے اور ہمیشہ میں ایکوں آہداں کہ میں ڈھیر، میکوں پتہ نہیں ہوندا، ول ضرور دھریجہ نال کنسلٹ کرݨا، دھریجہ صاحب کیویں ڳالھ ہے، نہیں نہیں۔ ماشاءاللہ انہاں دیاں ݙو ملاقاتاں وزیر اعظم صاحب نال وی تھئن، وزیر اعلیٰ صاحب نال وی تھئن۔ تے سرائیکی دھرتی دی ایں کاز دی، اور انشاءاللہ میں ڳالھ ݙسی وی ہے، کیتی وی ہوسی۔ بڑی خوشی ہے، مظہر جاوید صاحب وی کرونا بھگتا ہے، ساݙے بڑے اچھے محسن ہن۔ ہݨ دوست والا لفظ تاں میں کیویں آکھاں، لیکن جیڑھا دھرتی دا انہاں دا کردار ہے، اخبار وچ، میڈیا وچ، او وݙا اعلیٰ ہمیشہ۔ ٻہوں سارے دوست ہن ساݙے، ٻہوں تھوڑے عرصے وچ سرائیکی دھرتی the cause اڳاں ودھیے اور لوگاں نے اوں منیا وی ہے۔ اوندے نال میں تھوڑی جہی خوشی دا اظہار، جیویں ملتان سلطان اڄ چیمپئن بݨیے، ساݙی دھرتی دا ناں روشن تھئے۔ زندہ باد۔ ملتان سلطان زندہ باد۔ ملتان سلطان زندہ باد۔ ایویں میں آہداں کہ اللہ دے نیک بندیو، صوبہ سرائیکستان ہی بݨا ݙیو، ول ݙیکھو پاکستان ایندا کیا کردار ہے۔ اور انشاءاللہ جیڑھا ملتان سلطان دا کردار ہے، پاکستان اچ سرائیکستان صوبے دا اوہو کردار ہوسی اور وفاق پاکستان اچ ہک اہم رول ہوسی۔ ایں دھرتی دے لوگ اتنے ذہین ہن، اتنے سمجھدار ہن، لیکن ہمیشہ انہاں دے رستے روکے ڳئے۔ اتھے ساݙی دھرتی اتے تخت لاہور دے ہر ادارے اچ ہک ہک، ݙو ݙو، ترے ترے ایجنٹ ٻیٹھے اور او جیڑھے ساکوں اڳاں نہیں ودھݨ ݙیندے۔ ایں واسطے میں ڈھیر ڳالھ نہیں کرݨا چاہندا۔ بعد آصف خان صاحب کوں، مظہر جاوید صاحب کوں، باقی سارے دوستاں جنہاں کم کیتے، اور خاص طور تے ول وی ظہور دھریجہ صاحب کوں کہ انہاں نے ہر دوست، اے ہر دوست کیا، ٻاہروں ڈرائیور جو ٻیٹھے، ہوندا وی پتہ کریندے کہ ڈرائیور نے روٹی کھادی ہے کہ کیا نہیں کھادی۔ دال ہے، روٹی ہے، بھاویں آندی پئی ہے، سفید پوشی ہے، 10، 20، 40، 50 بندہ کٹھا کر کے، ان انتھک بندہ، اور خود وی تھوڑا ٻہوں کرونا دی شکایت تھئی ہے، ایاز کوں وی تھئی ہے، لیکن اے ٹھیک آہدے پئے کہ ٻہوں سارے دوستاں کوں تھئی ہے، کہیں دا پتہ نہیں لڳا۔ شکریہ، thank you. اے موقع اس قسم دا ہے کہ تفصیل۔ مہربانی۔ بہت شکریہ سائیں ملک اللہ نواز وینس صاحب۔ میں بہت سارے دوستاں دا شکریہ ادا نہیں کر سکیا۔ محترمہ روبینہ صاحبہ، آپ دا بھی شکریہ۔ گزارش کریساں صوبیہ ملک صاحبہ کوں کہ جیڑھے کوئی اگر ناں میں بھل ڳیاں تاں معذرت دے نال انہاں دا شکریہ تساں آ کے ادا کریسو، اور نال ہی کوئی خوبصورت اپݨا گاوݨا جیڑھا ہے او آصف بھائی دے نال ڈیڈیکیٹ کریسو۔ اگر کوئی ݙولے والا ہو ونڄے سہرا تو او زیادہ اچھا ہے کہ آصف بھائی ہک دفعہ ولا ساݙے کول دلہا بݨ کے موجود ہے۔ ایہو جیہا سہرا سوہݨا چاہسوں۔ صوبیہ ملک۔ پہلے میرے طرفوں سب کوں سلام تے اللہ دا شکر ادا کرنا کہ اللہ پاک نے اساں نویں ہک زندگی ݙتی ہے۔ اور میری دعا ہے کہ میرا سایہ ہمیشہ سارے سر تے سلامت رہے۔ تساں تاں بس موہراں جوڑے رہ ڳئے ہو۔ میں ہݨ سہرا پیش کرساں، آصف بھائی جناب۔ شاہزادہ بناں وے میں سہرا تیرا ڳاواں وے، شاہزادہ بناں وے میں سہرا تیرا ڳاواں وے، شاہزادہ بناں، سہرا ڳاواں، شکل بݨاواں، سہرا ڳاواں، شکل بݨاواں، جھمر نانی ہو سکدی ہے۔ آصف بھائی، تساں تے ڳالھ ہی نہ کرو۔ تہاݙے تے کھاتے چ نہ چاہیے۔ اتھے تک پہنچن رشتے۔ اور کہیں مطلب میں گیت ہی نہیں یاد کروں۔ ہائے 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 ہائے۔ واہ واہ۔ میݙا دل پیا تھیندے۔ کوڑا ہتھ چمواں، میݙا دل پیا تھیندے۔ واہ، واہ۔ میݙے سامݨے آ، او میݙا دل پیا تھیندے۔ او میݙے سامݨے آ، میݙا دل پیا تھیندے۔ کوڑا ہتھ چمواں، میݙا دل پیا تھیندے۔ میݙے سامݨے آ، او میݙا دل پیا تھیندے۔ میݙے سامݨے آ، میݙا ہاں پیا تھیندے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ سائیں مظہر جاوید صاحب، ملک جاوید چنڑ تشریف نال لشاری صاحب کوں پھل پیش کر صحت یابی دے۔ ہائے، ہائے، واہ، واہ، واہ شاہ جی، واہ۔ نہ کنگݨا نہ ونگ دی لوڑ ہے۔ آہا۔ ہائے۔ واہ، واہ۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ واہ، جیویں ثوبیہ، جیویں، جیویں، جیویں۔ آہا، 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 آہا۔ ہائے، واہ، واہ۔ کائی نہیں، واہ۔ مرشد، تہاݙے واسطے۔ ہائے، ہائے۔ بھائی، کڈھ چھوڑ۔ نہیں نکلدا۔ تھینک یو ثوبیہ ملک، آپ دا بہت بہت شکریہ۔ آصف خان والے پاسے ونڄݨ توں پہلے میں گزارش کریساں سائیں مظہر جاوید صاحب کوں اتھاں تشریف گھن کے آسن۔ اڄ دے اس پروگرام دی انتظامیہ دی طرفوں سائیں شریف لاشاری، سائیں ملک جاوید چنڑ، محترمہ ثوبیہ ملک اور محترم ظہور دھریجہ صاحب دی طرفوں آپ واسطے صحت یابی تے پھلاں دے ہار اور جھوک دی طرفوں اجرک پیش کریسن سائیں لاشاری صاحب اور ملک جاوید چنڑ صاحب۔ ملک اللہ نواز وینس صاحب۔ جی، ملک اللہ نواز وینس صاحب، آپ بھی تشریف گھن کے آسو۔ شریف لاشاری صاحب ہوراں دے نال آصف خان کھیتران، ملک جاوید چنڑ، سائیں لاشاری صاحب، ملک اللہ نواز وینس صاحب پھلاں دے گلدستے پیش کریندے پئن سائیں مظہر جاوید ہوری کوں۔ بہت شکریہ۔ Thank you very much. اے ݙو سیداں کوں نہیں وے سݙیا، اللہ دے ݙیوݨے دار تھی۔ سیداں کولوں معافیاں دے طلبگار ہیں۔ بلکہ ترے سید، چار سید۔ چلو، سارے سیداں کولوں معافی۔ ہوں موت کول بعد ہی جئیں تے سید ویندے ہی ڳئے۔ دلنور پوری ہوراں نے آکھیا ہئی۔ اساں پہلے لوگ ہیں۔ کݙی ایں در تے، کݙی اوں در تے، در در کھڑکائے ودے پندے ہیں۔ کہیں خیر چا پائی کشکول دے وچ، کہیں جھڑک الائے ودے پندے ہیں۔ دلنور پنݨ کوئی پیشہ نہیں، تیݙے عشق پنائے ودے پندے ہیں۔ آصف خان کھیتران صاحب، یقیناً جتنی ہݨ تک گفتگو تھئی ہے خان صاحب ہوراں بارے، اے اتلویں گفتگو کوئی ناہی، اے دل آلی ڳالھ مہاڑ ہئی۔ سب نے جو جو ڳالھیں کیتیاں، او انہاں دے دل دی ڳالھ ہن۔ طارق شاہ صاحب کوں میں اڄ تائیں کہیں ایہو جہے پروگرام وچ نہیں ݙٹھا کہ شاہ جی تشریف گھن کے آون، اور اڄ سپیشل ہن، اے آصف خان دی محبت گھن کے آئی ہے مرشد طارق شاہ صاحب دی۔ مرشد طارق شاہ صاحب نامور براڈکاسٹر ہن، سینئر ہن، ساݙے استاد ہن، اور ہمیشہ اساں انہاں دے لفظاں کولوں، انہاں دیاں جھݨکاں کولوں، انہاں دے طنز کولوں، انہاں دے جملیاں کولوں، انہاں دی لائناں کولوں، انہاں دے لفظاں کولوں، بھاویں او پازیٹیو ہوون، بھاویں نیگیٹیو ہوون، ضرور۔